السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح من مہلکہ بلوچ چہ دل جولانکی انچیں شمارا سجنان وش اتک کناں۔ امید کناں کہ شمے سوئی بندات چہ وشیاں چہ بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ، ہمیشہ، ہمیشہ شمے سوئی بندات چہ وشیاں چہ بکن۔ گلی چاروکاں، اگاں ما صرف بچاریں کہ دنیا ءَ را ما ہما نظراں گوں، ہما چماں گوں چارگی، آیا ما جو چارگی یا مئے دماغ جو مارا را پیش دارگی یا جو مارا را گندگ کائیگی، جو ما ڈیسائیڈ کنگی، جو ما جج کنگی کہ اے چیزا یعنی کہ کیمرہ جو من دیما ایں، ما ایشرا گندگا ایں ہمے سیم شکلے گی، تو مئے کرا اے چیزے ہچ بھی وضاحت نہیں۔ مطلب ہرچی مئے چم مارا را پیش دارگی، آ سبجیکٹ مئے دماغ نیمگا روگی، دماغ جو استی، چم ظاہری ابری روشنی یہ لائٹاں گوں، چمانی جو لائٹ کائنت، یہ لائٹاں گوں چم یک سبجیکٹ، یک امیج دماغا را دا۔ اچھا، گوشاں کہ دماغ کرا جب امیج رو، امیج الٹا ایں، سائنس یک بلائیں سبجیکٹ اور دماغ آئی را سیدھا کا مارا پیش داری، یعنی کہ جو چیز ما گندگ ایں، اے صرف اور صرف ہما چیزے جو مئے دماغ مارا پیش دارگی۔ حقیقتاً ما چے گندگ ایں، ما کدی کدی سوچاں، حقیقتاً ما چے سائزے گا، یا من جو چیز گندگ ایں، آ چے سائزے گا، یا جو چیز ما گندگ ایں، جو کلر ما گندگ ایں، آیا آ ہما کلر یا انا، ایشی ہچ بھی مئے کرا وضاحت نیستی۔ پرچا کہ ہبر ہمشی کہ ما استی، ظاہری ہبری ہر چیزے ہما ہبری کہ ہر چیزے مارا پیش دارگ بیگی، ہما چیز ما گندگی اور ما ڈیسائیڈ کنگی کہ ما، مطلب، بلیک کلر بلیک کلر ری، بلو کلر بلو کلر ری۔ کدی کدی ما سوچاں ما صرف ڈیسائیڈ کنگی، مئے دماغ صرف مارا پیش دارگی اور ما صرف جج کنگی کہ ہمے چیزے حقیقتاً باری ایشی نہ مئے کرا انگا تک کوئی پروف نیستی۔ ایشی علاوہ، اچھا، یہ صرف منی خیال ہی، ضروری نہیں کہ یہ واقعی کوئی کچھ انچو بھی۔ ایشی علاوہ دنیا چارگے نظریہ انچو کہ یک چیزے مئے دماغ مارا پیش داری اور ما ڈیسائیڈ کنی کہ واقعی یہ ہمے چیزے اور ما کنفرم بھی ہمے ہبرا، انچو دنیا چارگے نظریہ بھی ما ہما ڈیسائیڈ کنی جو ما ڈیسائیڈ کنی۔ یعنی کہ مرچی باندا اگر پاکستان توکا، اگر پاکستان ءِ مردمانی توکا اگر قومیت ءِ، زبان ءِ اور فردی جنگی یک بیگ ءِ یک بلائیں اختلافات ءَ یک دومی ءِ گوما انچیں اختلافات جیسے کہ ما یک ملکی ءَ انا، مئے الگ الگ ملک ءَ الگ الگ جاہ ءَ نشتگاں، بلکہ یک میتگے توکا مردمانی اختلافات باز ءَ۔ تو اے صرف اور صرف مئے دنیا ءَ را یا رویہ ءَ نا یا چاگرد ءَ را الگ الگ نظریہ چارگے وجہ ءَ چی بیتا۔ اچھا، یک انچیں خطرناکی وجہ ای کہ اگر ہرچی وتی وتی نظریہ ہی بہ باں اور آ وتی وتی نظریہ ما بالکل ڈیسائیڈڈ بہ باں، بالکل، مطلب، فیصلہ کن بہ باں کہ بھائی مئے نظریہ ہمیشہ اور انچو ہی اے ہمیں ہی حقیقتی۔ تو اے جو الگ الگ جتا جتا حقیقتانی سر یقین کنگن چی، مئے جو، ما جو، مطلب، باہر بیتگی، قومیت ءِ توکا، زبان ءِ توکا، فرقہ آنی توکا، خیالانی توکا، چاگردی طور پہ، تو ایشی ءَ مارا را یک دومی ءَ چہ الگ کتا۔ اور من ہمیشہ گوشاں کہ یک جہتی، یک باز بلائیں ٹیکی جو اللہ پاک ءِ نیمگا چہ یک انسانی ءَ را ملی، بلے اے ٹیکی خیر اللہ پاک ءَ وتی طرف ءَ چہ تو مارا داتا، لیکن ما بالکل بھی ایکسپٹ نہ کتا۔ اگاں ما بچاری مئے توکا اکر بھی تربیت نہیں کہ ما وتی فیملی ما چو بیہیو بکنی، اگاں ما بچاری مئے اکر بھی تربیت نہیں کہ ما وتی چاگردے توکا چو بیہیو بکنی، چونی رویہ اختیار بکنی۔ اگر ما بچاری کہ مئے توکا اکر ہم تربیت نیستی کہ ما رایا روی، ما چونی لینگویج ءَ گپ و تران بکنی، ما مردمانی کرا نندی چونی لینگویج ءَ گپ و تران بکنی۔ اگر مئے توکا اے تربیت نیستی، حالانکہ مئے مات پتا اے تربیت مارا داتا، لیکن مرچی باندا ما بے حال بیتگیں، گڑا ما وتی آیوکیں نسل ءَ را چے سکارینی؟ ما کجا روگیں؟ مئے خیالات چون بیگیں؟ مئے نظریہ چیا بدل بیگیں؟ اچھا، اے جو چیزی، یعنی کہ یک دومی ما اختلافات ایر کناں۔ اچھا، اختلافات خیالات توکا تو بہتری، بلے اختلافات ما فردی بھی ایر کنگا لگی۔ مرچی باندا اگر کسی خیال، کسی ویو، کسی چارگے طور طریقہ ترا پسند نہیں، آئی گوما باقاعدہ فردی اختلافات شروع بی، آئی ذات ما اختلاف شروع بی، اور اے ذاتی اختلاف جو استی، اے انسان را انسان چی الگ کا۔ بعض اوقات ما یکی گوما اختلاف ایر کنی، ما دومی، اچھا، آئی اور مئے الگ یک معاملہ ای، الگ یک ذہنی نظریاتی، مطلب یک ڈفرنس ایں۔ مختلف آں مئے دونانی سوچ، لیکن اکثر ما وتی لوگا بھی ہمے ردی کنیں کہ ما اگر وتی لوگا وتی گوارے گما، وتی ماتے گما، وتی نشارے گما، وتی براتے گما یا لوگے کوئی بھی فردے گما، کوئی بھی فیملی ممبرے گما، مئے ذہنی اختلافات بھی آں، ما چے کنیں دومی مردمارا بھی آئیے گما، جو ما آئیے بارے سوچیں، ما دومی مردمارا بھی ہما وتی سوچا بیان کنیں۔ دومی مردمارا ما انچو وتی سوچ بیان کنیں، آیا کہ آ جو ما سوچگئیں، حقیقتاً آ نقص آ مردمے توکا مانا۔ ایشی ءَ چہ ہمے بی کہ دومی مردم جو بلکنا آئی دل ءِ توکا آئی واسطہ محبت مہرے ہستی، آئی بارے ءَ غلط سوچگا لگی۔ اور انچو، انچو، انچو مئے فیملی ءِ توکا غلط فہمی بلڈ گیشاں چہ گیش بیان بی۔ اور ہمے یک مزنیں وجہ ایں۔ خاص کر ہچ بھی نی دگہ، بلے غلط فہمی ایں۔ غلط فہمی یک مزنیں وجہ ایں تو کہ مارا را یک دومیاں چہ جتا کا۔ ہمے ہبرا دنیا ءِ گوما ما ہمگرنچ نئیں، ما نظریاتی طور پہ ہرچی وتی وتی یک جسے یک دائرہ ای بنائینی دماغ ءِ توکا اور ہمائی توکا سوچی اور ہمائی را ہی حقیقت سمجھی۔ ما دنیا ءِ حقیقتاں چہ بالکل بھی دوچار نئیں۔ دنیا ءِ حقیقت ہمشے کہ ما جب زندگی ما، مئے دماغی، مئے دلی، ما کدی کدی وت بھی نہ زاناں کہ ما روگئیں، ما آئیگئیں، چی اے روح ایں، اے دلی ما موومنٹ چون کنیں، مئے اگر من دستا چو کنگ لوٹگاں، یک سیکنڈ ءِ توکا منی دست چو چیا بی، سائنس ہمے گوشی کہ منی دماغ منی دستا را بالکل اے چیزے توکا حکم داں کہ بھائی آئیے، مطلب جو منی دل لوٹگی، منی دماغ منا را ہما چیز محسوس کنائینی، ہما چیز پرووائیڈ کن، تو منی دست پادانی حرکات جو استی منی دماغاں چی بیگئے اور کجا نہ کجا ہم بچارے حقیقتیں ہم۔ اور دومی ہبر ہمشی کہ مئے نظریات، تو ما زندگی بس ہمے ہبر جب تک مئے موت نیتی، اللہ پاک یک زندگی داتا تو آئی ما یک موت داتا، لیکن زندگی اور موت درمیان جو یک سفرے، بیتے کہ آ سفرا ما بہترین طریقہ چی بگوازینی۔ ضروری نہیں کہ دنیا ءِ توکا وتی نظریہ جوڑ بکاں، اور ضروری نہیں کہ اگر تی نظریہ سے تی نظریہ دگرانی نظریہ ما میچ بکاں، اور اے ہم ضروری نہیں کہ اگر تو تئی سوچ مختلف دگران چی اور تو اختلافات ایر بکاں، اور اے ہم ضروری نہیں کہ فردی اختلافات زندگی واسطہ ضروری ہے۔ نہ، زندگی یک باز بہترین چیزے۔ اگر مارا کسی ما بر نہ کنگی ہے، تو بس ما یہ نہ نقصان بدی، نہ فائدہ بدی، بس یک ڈسٹینس ایر بکنی، ما ابری مکنی، نہ یہ بارے بسوچی، نہ یہ بارے نیگیٹو بسوچی، نہ یہ بارے پازیٹیو بسوچی۔ اچھا، اے سجن چی بہترین عملی کہ تو ترا یک دائرہ توکا بند کنے، بجائے ہمشی ہے کہ تو برو مردمانی کرا، محفلانی کرا، آ فرد برائی بکن، آ خرابی بکن، جبکہ آ خرابی ترا کنفرم نہیں کہ آئی توکا استے نیستے۔ خیر، مختصر ہمیں کہ زندگی جو استی کسانی، یک کسانی، کسانی، کسانی سفری، اور زندگی سفر توکا ہرچی مئے چم مارا پیش دارگی، بس ہما ما ڈیسائیڈ کنگی اور ہما ما چارگی۔ مارا را حقیقتاً معلوم نہیں کہ ما جو چارگی آیا کہ آئی شکل، آئی اشکالی مطابق ہما پیمی یا انا۔ انچو ہرچی ما سوچگی وتی سوچ سرا، یعنی کہ وتی سوچ سرا بھی ایک انسانا یقین مبی کہ آ یک مردمی بارے جو نظریہ ما بنائیں تا وتی دماغ توکا، وتی دل توکا، آ نظریہ کنفرم ہمائی گما، مطلب آ مردمے استے نہ، آ نقص آ مردمے توکا استے نہ، اور دگرانی کر، دگرانی برائی کنگے تو عادت باز غلطی چیزے۔ اور تی زندگی سکون چکا بگوازینا۔ جب شما وتی ذاتاں چہ مطمئن بے نا، ہما زندگی مزیدار زندگی۔ مراگش دیما بری، مرچی مئے مراگش باز انفارمیٹیو روگی، مرچی مئے کرا ڈاکٹر کائیگی، خاص کر چائلڈ اسپیشلسٹ، چکانی ڈاکٹری۔ مرچی باندانگ ما بچاری چکانی باز بلائیں مسئلہ پاکستان ءَ لگئی۔ تو ما انشاءاللہ مراگش دیما بری، بلے آئی چی ساری زیری کسانی بریکے، پدا ساڑی بھی میں گون بیتم۔ وش اتکی گلی چاروکاں، بریک رند، بریکاں چہ ساری انچو کہ ما گپ و تران کنگا اتیں، ایک خاص کر جو مئے چاگردی تاثرات، جو مئے تاثرات، جو چاگردی تاثرات، ہمیں بارے لہتے لہتے گپ و تران کنگا اتیں، بلے مرچی مئے گما جو مئے گیسٹ ایں، جو مئے مہمان ایں، مہمان نی خیر، ما ہمیشہ اگر گیسٹ توار کنیں تو ما یک ڈسکشن ہی کنیں، یک گپ و تران ہی کنیں اور یک انفارمیٹیو پروگرامے مرچی دیما روگی، باز با علمی، مطلب یک اویئرنیس شمارا ما دے گیا۔ اور مرچی خاص کر مئے جو ٹاپک ایں آ چکانی بارے ایں، کسانی چک جو ودی بینتی، آئین توکا لاتی پرابلمز اکثر ما گندی، لاتی انچی پرابلمز کہ آپریٹ بینتی، آپریشن بینتی، یعنی کسانی کسانی چکانی توکا جو اے مسئلہ پیدا بینتی، آئی بارے ہم ضرور گپ کنی، بلے اے مسئلہ رند چکانا چکا تکلیف بی، اگر آپریٹ مبا ہما ٹائم آیانی چکا آیانی جانی یا صحتی نقصان بی۔ تو مرچی گپ و تران کنگے واسطہ مئے گما ڈاکٹر خیر جان حبیب جو استی، مئے گما ہمراہداری کنگے۔ السلام علیکم سر، ویلکم کنی ترا۔ اچھا، ڈاکٹر خیر جان حبیب جو استی، یکی تو سکون ہمیں بے کہ بلوچی، بلوچی گپ کنا، مرچی اردو گپ بالکل بھی نبی۔ ڈاکٹر صاحبہ جو ہے MBBS کتا ایشی بولان میڈیکل کالج انچے اور FCPS training یعنی کہ پیڈیاٹرک سرجری فرام NICH Karachi, یعنی کہ national institute of child health انچ کتگئی۔ اور ایشان چی علاوہ کرنٹ ورکنگ رجسٹرار، من انچو لل بے گیا۔ مزید ڈاکٹر صاحب وت وتی بارے گوشی اور تو مزید وتی بارے وت بگوش کہ شمے میڈیکلی جو الفاظ ہے نا، اے مردم را باز کنفیوز کرنا۔ جی۔ نہ، نہ، تقریباً تو دوری منی تعارف رکھو۔ تو جی۔ میں ایشیں کہ انچو کہ منی نام را شما گو کہ ڈاکٹر خیر جان منی نام ہے۔ اور ما ایشیں کہ وتی MBBS جو سے نا، جو ہمیں گریجویشن بھی، جو اسٹارٹ آف میڈیکل، مطلب انچو کہ تو میڈیکل میٹرک ان سمجھو تو کرتا۔ جی، جی۔ تو آ من جو سے نا وتی کرتا ادا چے بولان میڈیکل کالج کوئٹہ چے۔ اور پدا واپس جو سے نا آئی چے رندا جو پاکستان ہے جو فیلوشپ ٹریننگ مستر مطلب ڈگری جو FCPS ہے۔ تو آئی ٹریننگ من کرتا پیڈیاٹرک سرجری تا۔ تو پیڈیاٹرک سرجری ایشیں کہ چکانی مطلب سرجری حوالے چے۔ زاگانا میڈیکل مسئلہ ہو بنتے ہیں اور زاگانا جو ہے نا سرجیکل مسئلہ ہو بنتے ہیں۔ تو منی مسئلہ اسپیشلی پدا سرجری چے ریلیٹڈ ہے۔ تو ما ایشی تا ایشیں کہ پدا وتی ٹریننگ کرتا ادا چے national institute of child health Karachi چے۔ تو وتی شریں سپرویژن آنچیں کہ ملک جو است نام نامور جو پیڈیاٹرک سرجن ہماؤں کو۔ تو مطلب کرنٹلی من ایز اے رجسٹرار کاروں مرشد ہاسپٹل کراچی ہے۔ تو اچھا، اگاں پیڈیاٹرک سرجری بارے بچاری تو ما آج تک، ما، جی۔ میں کہلا دوئی ڈاکٹر یکاں۔ ہاں۔ اما ڈاکٹر جو چائلڈ ہیلتھ کیئر واسطہ ما، اما ڈاکٹر اپروچ کریں، اما ہی میں سرجری کنتی، تو ایشی تو ڈفرنس ہمارا بو کہ چی فرق ہے؟ پچھے گونڈیں زاگانی تا اور مزنیں زاگانی تا، بلکہ اڈلٹانی تا فرق استے۔ انو ایشیں کہ فرسٹ ایشیں کہ تئی پیڈیاٹرک ایج گروپ چین، جی۔ مطلب ترا بھی یہ چیز خبر اگر ہستن تو مطلب ایشیں کہ گڈ، لیکن بعض مردمان یہ چیز خبر بھی نہیں کہ پیڈیاٹرک ایج گروپ چی۔ اور کرنٹلی جو WHO recommendation ہے حسابا کہ تئی جو استے نا 18 سال تک بھی جو استے نا تو پیڈیاٹرک ایج گروپ پتہ ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ انو یک زاگی پیدا بیتے تو آرا یک ماہ تک تو گوشے نیونیٹ ہے۔ یک ماہ تک مطلب نیونیٹ ہے۔ آ تو منی اسپیشلٹی۔ اگر آرا اگر کوئی پیدائشی کوئی مسئلہ ہستے، آ ڈائریکٹ پیدائش تا پریزنٹ کنتے۔ آ نیونیٹ ہے۔ اور یک ماہ چے رندا، یک ماہ چے رندا مطلب پدا گڑا آئی جو استے نا نیونیٹل ایج ختم بیت، آرا انفنٹائل ایج اسٹارٹ بیت۔ اور ہما مطلب ٹوڈلر ایج یا اپ ٹو 5 ایئر یا 6 ایئر، مطلب ہما پری اسکول ایج تا۔ پدا آفٹر that گڑا اسکول گوئنگ ایج جو استے نا اسٹارٹ بیت 12 سال تک۔ پدا جو ٹین ایج ہے، ٹین ایج 13 چے 18 تک، آ جو استے نا تئی ینگ اڈلٹ گوشے تو آرا۔ ینگ اڈلٹ آ بھی تئی ہمیں میں مطلب گونڈے زاگانی سرجری فیلڈ تا کہتے ہیں۔ تو اگر میں بچاری تو انی دور توکا خاص کر جو زاگانی سرجیکل پرابلمز جو چلگا یا، ہاں۔ ای مطلب من جو دیتا، اچانک من انچو پیسر کو پیشاب راہ سرا، نلی سرا اچانک جھلی آیا، ہاں۔ یا ہرنیا، یک باز ملائی مسئلہ جو ہر تقریباً چائلڈ نا، چکا نا بہ گئی پیدائشی۔ اور ایشی چی علاوہ بازیں انچی میڈیکلی پرابلمز آں جو کہ آئی ءَ را پیدائش ءِ گوما اور آ جب دنیا ءَ ودی بی آئی ءَ را گونا، تو آ ٹریٹ کنگ لازمی یا ڈاکٹر ویٹ بھی کنے نا، یعنی انچکہ چکانا آپریٹ کنگ، آئی جانی خطرہ تو نہ، مطلب انچکہ چک چون اے آپریشن برداشت کن؟ صحیح، صحیح۔ وہ تئی گپا جستے نا، ما وہ اکثر وتی مریضاں ہمے گپا روچی اکثر جست کنن نا من کہ سمجھو تئی من پیسر کو سمجھو مریضی ہاں۔ تو اکثر گوشن کہ ڈاکٹر صاحب، چو کسانیں زاگے چون ایشرا آپریٹ موچی یار، جستے نا، یک روچ زاگرہ بھی ما آپریٹ کنن نا۔ یہ تو چلو یک روچ زاگرہ۔ یک روچ زاگرہ۔ زاگ جب کہ پیدائشی تو مطلب زاگ پیدا بوتا، آرا پیشاب جاگہ نہ بنتا۔ اچھا۔ تو اگر آپریٹ نہ کنے آرا تو زاگ جستے نا، ظاہری گپیں جسم تا جراثیم بیتے اور آئی جستے نا آن ترکی تے۔ اور زاگے پیدا بوتا آئی جستے نا خوراک نالی اور ساہ نالی ملتگا۔ ودن جستے نا، ہاورز جستے نا، ودن منٹس زاگ ایکسپائر بیتے اگر تو آرا آپریٹ نہ کنے۔ تو باقی یہ تو چلو یک روچ زاگ۔ نو تو مطلب ایشن کہ ہمیں پیڈیاٹرک سرجری تا زاگ تنگی پیدا نہ بوتا، آئی بھی آپریشن بوگا۔ فیٹل سرجری گوشنتے نا۔ اچھا۔ ہاں، فیٹل سرجری مطلب زاگ تنگی ماں سے لاپتہ ہیں بھی تو جستے نا آرا فٹ اینڈوسکوپک ذریعہ، اسکوپ ذریعہ تو آرا آپریٹ کنے ہمودا چے۔ اور گپ شمئے ہمیں تو سوال چست کو کہ پیشاب ءِ جھلی، تو یہ بھی مطلب ون آف the مطلب کنجنیٹل اناملی گوشن نا۔ پیڈیاٹرک سرجری جو بیماری ہے نا، ایشانا ما دو حصہ ڈیوائیڈ کنا۔ یکے کنجنیٹل اناملیز جو زاگ پیدا بی آرا گون ہے ہما بیماری، تو آ مطلب ایمرجنسی ہے۔ تو آرا کنجنیٹل اناملی آن تو ہما ٹائم ڈیل کنے۔ تو آئینی تا لتی انچیں اناملیز ہیں کہ تو آئینا اگر پرومپٹ ہما وقت اگر تو انٹروینشن کنے تو آئی جستے نا زندگی بچی۔ اور لتے انچیں انٹروینشن ہے نا، تو آرا جسٹ سپورٹ، نا من 50% گپاں شروع ہے جو کنجنیٹل اناملی ہے۔ اچھا، اچھا۔ اور آئین تا 50% تا، پتہ مطلب 25% ہمائیں کہ سڈن تو آئینا انٹروینشن کنے آئی زندگی بچی۔ پدا آئین تو 25% ہما کہ تو زاگر جسٹ سپورٹ دے۔ تو اچی کرت نہ کنے۔ مطلب یک زاگے پیدا بوتا، سنڈرومک ہے۔ سنڈرومک ہما گوشن نا۔ سنڈرومک مطلب ایش کہ انو ڈاؤن سنڈروم زاگے پیدا بوتا۔ دا جستے نا آئی جستے نا دلو مسئلہ ہے۔ آئی دل مسئلہ ہے، آئی جستے نا مطلب ملٹیپل آئی اناملیز ہوں۔ آئی دوئیں کڈنی جستے نا ایبنارمل ہوں۔ کڈنی نہ بنے تنگ ایشی۔ تو چی کرت کنے؟ تو جسٹ ارا سپورٹیو ٹریٹمنٹ دے۔ یک زاگے پیدا بوتا، آئی جستے نا، مطلب، دل جستے نا، سینہ چہ ڈنا درتا ادا ہے، دل ایر ہے بالکل۔ ہاں۔ زیادہ تر ہمیں چیز، چوشی چیز گندگ کائے ہم۔ استاں یہ چیز، پتہ یہ، اچھا، شاید پہلا ہی بیتگا، ہاں۔ لیکن پہلا چہ کہ سوشل میڈیا انچو ان نہ بیتا دنیا توکا، انچو مردمانی کرا نہ بیتا۔ تو میں کرا دنیاوی جو مسئلہ مسائل ہم نہ پوچھتگا، مرچی بندہ چوشی چیز زیادہ مارا گندگ کائے گی۔ ہاں، بالکل ایشی وجہ ہمیں بوت کن کہ ما کہ بچا پیش را جو چیز بوتگن، چیز درا آرگنائزڈ بوتگن، ہر چیزانی جستے نا میں نیوٹریشنلی بھی ہما وت بھی اسٹرونگ بوتگن ما۔ نیوٹریشنلی میں اسٹرونگ بوتگن اور میں جستے نا ڈائٹ پلان بھی آ حسابا جستے نا بوتا کہ مطلب یک ہیلدی ڈائٹ بوتا، یک بیلنس ڈائٹ بوتا میں کرا۔ اور میں جستے نا پدا ایشیں کہ معاشرہ تا جستے نا، من گوشیں کہ باز انچیں جستے نا ہیزرڈز ہستاں، لائک کنزپشن انچیں جستے نا، انو فیمیل بھی جستے نا، بازیں جستے نا، انچیں جستے نا، جیسے لائک جستے نا تئی، مطلب یورپین کنٹریز زیادہ، اگر اناملی تو بچے یورپین کنٹریز زیادہ ہیں، الکوہول کنزپشن، سموکنگ، یہ چیز وغیرہ، یہ ڈائریکٹلی، انڈائریکٹلی تئی جستے نا زاگ ترا افیکٹ کرنتے، اثر کرنتے۔ تو یہ چیز ہستا۔ اور پلس ایج گروپ مزنیں ڈسکس ایشیں کہ اگر جستے نا والد ہے اور جستے نا ماں سے ڈفرنس ایج باز زیادہ ہے، اس سے عمر سک باز ہے، ماں سے عمر باز کسان ہے، تو ایشی چی بھی جستے نا اناملیز کائیں دیما۔ بلے اکثر ڈاکٹر پچائی پہلے زمانہ چہ تو چاہ بھی ور، گما گما چاہ بھی ضروری ہے، پرچا کہ صوبے سرے و منی و ہمیشہ کہ منی کمو گٹ خراب ہے۔ اکثر انچو بیتا کہ پیسرا بیچارے تو ایج گروپ باز ڈفرنس بیتا۔ یعنی کہ منی وتی والد جو استے، منی ماتا چی باز مزنی۔ اور اکثر آ زمانگے توکا مردانی ایج چارگ نہ بیتا، خاص کر جائینانی چے، جائینانا کسانی کسانی عمر سیر داتگے۔ اور مردانی جو استے کوئی ایج، مطلب چی نہ بیتا، قیدیت نہ بیتا، مرد کجام بھی ایج بھی بیتا۔ تو لاتینن توکا 20 سال ڈفرنس بیتا، لاتینن توکا، اچھا، لاتینن چو بیتا، 30 سال بیتا، 25 سال بیتا۔ تو آیانی چوک جو پیداک بیتگا، بالکل نارمل پیداک بیتگا۔ بالکل، آ چیز است، لیکن آ پدا رند ایشیں کہ دوئیں سائیڈاں تو چارے نا، فیمیل جستے نا، آ جستے نا فیمیل ایک زیادہ جستے نا ہیلتھ وائز ساؤنڈ بوتگا کہ آیانی جستے نا ہر چیز برابر بوتا، آ کر کرتا۔ اور مئے جستے نا، اکثر جستے نا ڈاکٹر گوشن نا کہ مئے مطلب اڈلٹ ڈاکٹر اکثر نیورولوجسٹ یا جنرل فزیشن کہ گوشی اسٹریس فیکٹر مستریں جستے نا پرابلم ہر چیز ہے۔ اسٹریس ایون کہ پیشا موشی اسٹریس نہ بوتا، نہ بوتا۔ مئے اگر ماساں ایک زاگ پیدا کرتا نا، آ اسٹریس فری بوتا۔ بالکل۔ بے شک اگر جو ہے نا سہولت نہ بوتگاں، پدا بھی اسٹریس فری بوتگاں۔ اچھا، پیسر میں ما جو سے مقابلہ تو کنے اتکگاں نا، مرچا ما جنین جو استے مردانی مقابلہ تو کا پدا زیادہ کہیں ہمیں ابرا شاید ما اسٹریس زیادہ زیرے۔ اسٹریس یہ فیکٹر استے، ہمیں وجہ جو استے نا، ما وت وتی ٹریننگ دوران جب میں ایف سی پی سے ٹریننگ کنگا بوتگوں، میں انچیں کلیگ بھی بوتگاں کہ مطلب آ نادرا بوتگاں، زاگاں لاپ بوتا، لیکن آ ہمیں گونا ڈیوٹی بھی کنگا بوتگاں۔ صوبے سرا جو استے نا آیانا مارننگ میٹنگ ء کیس پریزنٹ بھی کنگی، آیانا جو استے نا ایکٹیو جنین بیتگاں، باقاعدہ دنیا ء گوما بالکل جی۔ ایکٹیو بیتگ، مطلب ایش کہ یک اسٹریس فیکٹر ایڈ بھی نا، پدا ڈیپینڈ کن کہ تی فیملی بیک گراؤنڈ چونے۔ بعضے مردم فیملی طرف اچ ریلیکس ہاں۔ بالکل۔ بعضے مردم ایش کہ پدا یہ چی مسئلہ بھی ہر فیملی تو نہ بننا، ایش کہ ایشی تا مطلب کہ انچو مطلب ایش کہ کنجینیٹل اناملی و کنچین یکے تو پدا جینیٹک فیکٹر استاں کہ بعض انچیں بیماری استاں تو فیملی ٹو فیملی رن کننتے۔ ٹھیک ہے۔ اور جیسے میڈیکل ایک مزنیں ایشو استیں تھیلیسمیا۔ تھیلیسمیا تو نام آ جو استے نا فیملی ٹو فیملی جو استے نا رن کنگا ہے۔ اور اسپیشلی کزن میرجز وجہ سے جو استے نا تو اگر وتی جینا چینج نہ کنے تو یہ جو استے نا تی زاگانی زاگانی تک منتقل بیتے۔ برطانیہ جو استے نا یک فیملی استے نا کہ ہمائن تا کلرڈ بلائنڈنس ڈیزیز استے۔ اچھا، من بھی چوشی یک ویڈیو چارتگ، یک فیملی I, پورے مردم ایبنارمل ہاں۔ ہاں، اور آئینی ایشی کہ ڈنا رشتہ ہے نہ کرا۔ انو تو ہمیں رائل فیملی نا برطانیہ، تو آئینی کلرڈ بلائنڈنس جو استے نا ختم پرچہ نہ بھی، پرچہ کہ آ رائل ہے نا، آ تو دیگہ جگہ رشتہ نہ کرا۔ بالکل۔ تو آئینی کلرڈ بلائنڈنس چلا گئے۔ تو انچو جو استے نا مئے فیملی انت بھی ہمیں لتیں بیماری استاں۔ G6PD disease ہیں۔ منی وتی فیملی تے، میں ڈاکٹر، منی فیملی تے G6PD باز کامن ہے۔ G6PD بو، تھیلیسمیا بو، تھیلیسمیا مائنر۔ ایشن کہ مائنر انو، پس مائنر ہے، ماس مائنر ہے، زاگ میجر بو تو آئی لائف ختم بو۔ تو آ جو استے نا کمپلیٹ جو استے نا ٹرانسفیوژن سرا ہے۔ اچھا، اے ترا لگی کہ مارا مرچی دورا، خاص کر مرچی دورا اگر ما وتی فیملی توکا سیر کنگی یا فیملی چہ ڈنے بھی سیر کنگی، اے بھی تو بیت کن کہ ما ڈنے اگر مردمے پسند کنگی تو آ بھی تھیلیسمیا مائنر بھی اور مئے فیملی توکا بھی کسی جنین بھی ہما بیماری آماچ بھی۔ مطلب مرچی باندا ترا لگے کہ ضروری ہے کہ سیرن چی ساریا مردم یک میڈیکل چیک اپ بھی بکنائے نہیں؟ بالکل، بالکل۔ یہ چیز جو استے نا، استا، ہم پنجاب تا یہ چیز۔ ہندوانی توکا کنڈلی چارا۔ نہ، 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 یہ تو ضروری چیز ہے نا، یہ چیز تو گندگے پہ، یہ تو سمجھداری تقاضا بھی ہمیشہ ہیں، تو اگر اسلامک پوائنٹ آف ویو چی پیچھا دونی چیز استا بھی، تو ایک چیز گندگے دیما جو استے نا خطرہ ہے، تو ساری چیز تو تیاری کنے نا روے دیما۔ تو یہ چیز یک چیز ہست ہیں 100%، گڑا تو جو استے نا آئی واسطہ مینٹلی پریپیئر بے نا، تیار بے۔ انو پنجاب پہ تو منی خیال ہے یہ چیز رول باقاعدہ پاس بوتا کہ تو آروسا چہ ساری میاں بیوی وتی تھیلیسمیا چیک اپ کنا۔ بالکل، چیا کہ مرچی چو بھی نہیں کہ ناقابل علاج جو استے نا بیماری ہے، مردم جو استے نا پدا واپس جو استے نا ایشی اچھا، ناقابل لیکن ایشی کہ یک پینفل ہے نا، پینفل ہے، یک زاگے بار بار ٹرانسفیوژن سرا ہیں کہ مردم فیملی واسطہ جو استے نا پرابلم ہے۔ اچھا، یہ ناقابل علاج ہی تھیلیسمیا من کے علاج نہیں؟ ہاں، مطلب یک لیول یا کہتے ہیں تو پدا رندا واپس جو استے نا علاج مشکل ہے۔ مشکل ہے بہت زیادہ۔ ہمشی کہ واقعی مرچی باندا اگر تھیلیسمیا بیماری بیچاری تو باز بلے بیماری نام کے تو باز پھیل گئی۔ جی۔ بس ایشن کہ نو، انو سائنس جو استے نا باز مطلب ایڈوانس بوگیں روچ پہ روچ ہے نا۔ تو اسپیشلی ما پیڈیاٹرک سرجن ہوں نا، منی جو استے نا زیادہ تر جو استے نا ریسرچ آنگو جو میڈیکل ایجوکیشن ہے گو نا منی تعلق باز زیادہ ہے۔ باز زیادہ ہے۔ پرچہ کہ مان جو استے نا ہما زاگ پیدا بوتا آرا بھی گندگا، ہما تنگی پیدا نہ بوتا آرا بھی ما گندگا۔ اور جو استے نا آئی کجام کجام آرا جو استے نا تھریٹ استن کہ آئی واسطہ مسئلہ ہے بندے ما۔ انو جینیٹک انجینئرنگ باز کار کرتا، ٹشو انجینئرنگ کہ تئی جسم تا ہما جینیٹک آرگن انجینئرنگ مطلب؟ مطلب ایشیں کہ تئی جسم تا، بچا جسم تا مینٹلی چی بھی ہم۔ ہو۔ انو بچا، ہمیں جسم تا نا ہیڈ ٹو ٹو ہر چی کہ مارا ہستے نا، میں سسٹم ہے نا، تو آ یک یک سیل آ چے بنا۔ تو ہر جاگہ سیل الگ ہے۔ لیور ہے منی بنا گئے جگر، جگر ہے جو سیل نا ہیپاٹوسائٹ ہے۔ ہیپاٹوسائٹ ہے، مطلب آئی جو سیل ہے نا گوشن کہ یک ایٹم ہے، کسانی سیل ایٹم۔ جگر ہے ہیپاٹوسائٹ ہے، منی جو سیل لنگزانی نیموسائٹس ہیں، ٹھیک ہے۔ منی ہڈانی جو استے نا کونڈروسائٹس ہیں، اوسٹیوسائٹس ہیں، ٹھیک ہے۔ مطلب ٹوٹل کسان سے انو یہ ٹوٹل جو استے نا میں یک یا تو پلاسنٹا نا امبلائکل کورڈ ناف تا بننت، یا جو استے نا بون میرو جو اردو، بلوچی ءَ ما گوشنتے مجگ، ہڈانی تہا، مجگانی تہا بنا۔ تو ادا چہ جو استے نا سیلز چست کناں، ماس ءِ۔ یا ہما زاگ تنگی نوک گرو بوگ ءَ، ٹھیک ہے؟ اچھا، اے سیلزاں کشاں الگ ایشاں گرو کناں یک میڈیا ءِ تہا۔ انو مطلب یک زاگے پیدا بوتا، آرا خوراک نالی نہ بنتا بے۔ خوراک نالی نیست آرا، ٹھیک ہے؟ تو ہمے سیل ءَ کشاں بون میرو ءَ چہ یا چہ کوڈ ءَ چہ۔ تو آرا گرو کناں یک امبلائکسے بنائیں۔ یک چیے بنائیں، سوری، اسفگسے بنائیں۔ اسفگسے بنائیں، پدا زاگ ءِ تہا ٹرانسپلانٹ کناں، ایر کناں تے ماحول۔ انچو کہ لیور سیلاں بنائیں، لیور ءَ ٹرانسپلانٹ کناں۔ اچھا، اے مطلب اے باقاعدہ اے اتکا اے بوگ ءَ باقاعدہ دنیا تہا چلگ ءَ اے چیز ریسرچ پروون بوتگ ءَ، باقاعدہ مردم ایشاں چہ مستفید بوگ ءَ۔ پاکستان توکا اے سہولیات نہ، مئے کرا تنی ٹائم لگی تھے، ٹائم لگی مئے کرا، اسپیشلی فیٹل سرجری ءِ جو استے نا، شما ہما گپا کنگ ءَ تے کہ پیشاپ ءِ جلی نا، منی واپس ذہن ہما نیمگا شت نا۔ منا یاد بی کہ ما یک انٹرنیشنل کانفرنس است ات، ما در نندوک اتاں، مئے یک سینئر سوالے جست کی ہما مردم ءَ چہ، ما انٹرنیشنل ما فیکلٹی ءَ چہ کہ اچھا، پیشاپ ءِ جب جلی، ظاہری گپ پیشاپ ءِ جب پریشر لگی، دیما بند ہے، تو بیک پریشر پشتا رو۔ بالکل۔ مثانہ جو استے نا ڈسٹینڈ بی، اوورلوڈ بی، پریشر برزا یوریٹر تا رو، یوریٹر ما کڈنی اور آئی درمیان نالی، پدا برزا کڈنی نیمگا رو پریشر لگی، تو کڈنی بھی خراب، مثانہ بھی خراب، یہ چیز خراب۔ تو آئی ہمیں سوال جست گئے ہمیں پروفیسر آ رہا کہ گوشی کہ جو استے نا مئے کرا جب مریض کایاں، آ پاکستانی ہمیں فیکلٹی ہے نا۔ اچھا۔ گوشی جب مئے کرا مریض کایاں تو آیانی جو استے نا مثانہ بھی پولیتا اور یوریٹر بھی پولیتا۔ تو اما یوریٹر ڈنا پکشاں یا آرا ڈنا پکشاں؟ مطلب چینل دیگا واسطہ تاکہ پریشر کم بی۔ جی، جی۔ مطلب مثانہ ڈنا پکشاں یا یوریٹر ڈنا پکشاں؟ ہاں جی۔ آ ہندگا لگے گوشی، I don't need، گوشی، شما ما سمجھا نہیں، گوشی مئے کرا جو استے نا، آ وت یورولوجسٹ، پیڈیاٹرک یورولوجسٹ، گوشی، اچھا۔ منا یہ چیز ضرورت نہیں، پرچا کہ منی کرا زاگ جب ماس ءِ لاپ ءَ تاں ڈائگنوز بھی کنی نے، اور مطلب منا را علاج بھی کنی، آ جب درک ہے نا، آئی نا جو استے نا یوریٹر جو استے نا سویل اپ ہے، نا آئی جو استے نا بلیڈر سویل اپ ہے۔ مطلب ایشیں کہ چیز ایڈوانس بوتگ۔ تو ہما چیزا ارلی تو آ چیزا را کور کنے تو آ چیز بہ دیما تئی واسطہ پرابلم نہ کنتے۔ بلے اگاں بچارے، مطلب تو ہمیں گوشگا ئے اور یہ بیسک چیزے کہ مات چوک جو استے مات ءِ لاپ ءِ توکا ایں، ہما ٹیم بھی بیدے کہ مات وتی کیئر بکاں، خاص کر وتی پروٹین اور نیوٹریشن ءِ خیال ءَ زیادہ ایر بکاں، تاکہ چکاں چی کہ ہمیں چیزانی کمی ہی منی خیال ءَ چکاں تو جیسے جینیٹک ڈس آرڈر یا دومی بن چونی بیماریاں، یا ذہنی بیماریاں، ذہن نشو و نما، یا چی چک کپیتی یا جلدی بیماری بھی، خاص کر چکانا جو یک دگہ یک چکی کہتی جو یعنی سکن کمپلیٹ نہ بی، مطلب یہ جو خاص کر یک چکی کہتی جو لنٹے۔ ہاں، کلیفٹ لپ ہیں، کلیفٹ لپ، کلیفٹ پیلیٹ، یہ بھی ہستے اناملیز۔ ایشانی جو ہستے نا، یک یہ تو ما گوشت کہ جو ہستے نا، ماس ءِ لاپ ءِ تہا بھی ایشانی سکسیسفل علاج بی۔ اچھا۔ اور رندا جو ہستے نا، پیدا ہے بم بھی ایشانی جو ہستے نا، انو paediatric surgery plus combination of plastic surgery نا۔ باز بہترین کار کنگا ایں اشتا کہ کلیفٹ لپ اور پیلیٹ ءِ گونا انو چہ یک زاگے پیدا بی۔ اور زاگانی تہ ایشیں کہ جب زاگ کوئی بیماری ءِ وتی گونا پیدائش ءِ گونا کار ان نا، تو آئی تہ بیماری ءَ ٹریٹ کنگ پلس ماس ءَ را کاؤنسلنگ کنگ، ماس ءَ را سمجھائینگ نا۔ پرچا کہ مین جو استے نا، نرسنگ کیئر تو زاگ ءَ را دوک ماس ہے نا۔ تو یک زاگے آئی جو استے نا، چیشنتے تالو گوشنتے نا، تالو تو سوراخے، کلیفٹ پیلیٹ ہیں یا لپ ہیں۔ تو ایشی واسطہ ظاہری گپیں زاگ ءَ را شیر ورگا و مسئلہ بیتے۔ انو زاگ ہمیں شیر ہوا، ہمیں شیر جو استے نا، خوراک نالی جگہ ساہ نالی تا برو۔ تو یہ درا مسئلہ ہیں، چیلنج ہیں، تو یہ چیز ترا ماس ءَ را سمجھائینگی کہ تو آرا شیر دے، یک آئی اسپیسیفک بوٹل کائیں، ہماونی ذریعہ دے گی۔ تو باقی یہ ریپیریبل اندرا سرجری میں ایشانی، مطلب ایشانی آؤٹ کم بھی ایشانی 100% ہیں، بوگ ہیں۔ لیکن مین چی وجہ بھی کہ چک جو استی یہ بیماری یعنی شکار لاپے توکا بی۔ اگر میں بیچاری پیسرے زمانگ انچو کہ تو گو پیسرے جنین ہیلتھی بیتگا۔ منی خیالا ہیلتھی انچی زیادہ منا انچو لگی کیا، آئرا زیادہ اسٹریس نہ زورتا دماغ توکا۔ اسٹریس فیکٹر ہے۔ پرچا کہ یک اصولی، ای دنیا یک اصولی کہ مردین ڈنا کار کن، جنین لوگے بانکی۔ اگاں بیچاری مرچی باندا اگاں جنین بھی ڈنے کارا کنگا یا، لیکن جنین دو ذمہ داری با۔ اگر ڈنا کار کنگے تو لوگا بھی ہوتی سنبھالی۔ اچھا، اے جنین ریسپانسبلٹی انچی زیادہ جنین نیچر توکا استی۔ لیکن پہلا جو میں مات بیتگا، اے چیز ہے نا، باز جینٹلی زرتا، باز وائسلی زرتگے کہ چلو آ مردین کائیگی، مردین واسطہ آپی گلاسی ایر کنگ یا لوگے سجی کار کنگ، وتی وسی مسی، وتی وسی ناکوئے خدمت کنگ۔ اے سجینانا باز دلان چی زرتا، ابھی ہمرا اسٹریس نہ زرتگے، لیکن مرچی باندا خیر، ما اے چیزاں دشمنی انچی زیرے اور یک دلے توکا یک بغض ایر کنے، اسٹریس زیرے اور اشی انچی خاص کر پریگننٹ عورت جنینانا نہ حسد، نہ بغض، نہ غصہ، نہ اسٹریس زیرگ لوٹی، پرچا کہ اشی انچی سجی اثر چکے دماغ اور چکے فزیکل جو استے آئی ہیلتھ را پڑی۔ گولی چاروکا زیری کسانی بریک بھی زیری سر۔ زیری کسانی بریک کی پدا ساڑی بھی میں گون بیتا۔ وش اتکے گولی چاروکا بریک رند، بریکن چہ ساری انچو کہ ما باز بہترین یک پروگرام مرچی کنگے، خاص کر ای جو مئے چکانی توکا جب ودی باں، آئی توکا یک آپریٹو مطلب سرجیکل پرابلم ای جو مارا معلوم نہیں کہ اے استے نہ، اے چک آپریٹ لوٹی نہ یا اشی ضرورت یک۔ اچھا، من ہمیں گوشگ اتاں کہ یک ما اکثر چکر چائلڈ اسپیشلسٹ کرا بریں۔ اور مارا معلوم نہیں کہ یک دگہ بھی فیلڈ استے کہ چکانی جو مچے بکشانی فزیکلی جو آیانی کوئی ڈس آرڈر بیتی یا کوئی جگہ آیانی کار نہ کنگئی یا انچو کہ ڈاکٹر کو آنت یا دومی جو لائن آ اور آ یا ہوار یا پیشاپ نلی بندی یا پیشاپ توکا مسئلہ بیگے، ایشی الگ سرجن استے۔ اچھا، ترا تو چو مردمانا اے چیزیں توکا اکثر اویئر کرے؟ پاکستان توکا من کہ نہ کہ بلوچ، بلے بازیں دگہ قوم بھی اے چیزیں توکا باعلم نیا کہ شمے فیلڈ یک چائلڈ اسپیشلسٹ فیلڈ انچ یک جتائی فیلڈ۔ ہاں، سمپلی تو یہ گپ گوشتہ کنے کہ یکی بھی دوائی یعنی ڈاکٹر کی بھی آپریشن والا ڈاکٹر۔ آپریشن والا ڈاکٹر۔ ٹھیک ہے، ہم سمپلی بلے میں تو آپریشن والا ڈاکٹر، دوائی والا ڈاکٹر یک کنا۔ تو انچو مردم گوشن نا، چی سرجن آپریشن والا ڈاکٹر بلکہ نا دوائی دات کن، لیکن دوائی والا ڈاکٹر آپریشن کرت نہ کن۔ آپریٹ کرت نہ تو ہمیں گپ تو مطلب، اگر میڈیسن انچے کوئی کیس ہستے کہ ما سمجھیں کہ میں حساب کہ بخار، کھانسی، زکام، یہ تو ہر مردم ڈاکٹر ہے، گیسا تا ماس وت بھی ڈاکٹر ہے۔ بالکل، بالکل۔ تو باقی ایشن کہ پیڈیاٹریشن کنسلٹ کنے آ ترا تو وتی چیا دنتے ہیں اور پیڈیاٹرک سرجری کیس بھی تھے نا، تو مارا پٹگ نہ لوٹی، مریض وت مئے کرا کہتے ہیں۔ مطلب فلٹر بن نا، ہمیں کیس درو فلٹر بنتے ہیں۔ زاگانی جو ڈاکٹر ہیں، پیڈیاٹریشن ہیں، آ چاراں گنداں، آوان اگر لگی کہ کوئی سرجیکل مسئلہ ہے، تو آ مئے گونا کانٹیکٹ کنا۔ اچھا، چون یک ماتی ءَ را پتہ چلی کہ آئی سرجیکل مسئلہ ہیں، اگر آ چکا، مطلب چکے توکا چی چینجنگ کاینتی، خاص کر کجام مسئلہ ہیں جو مارا امیجیٹ ڈاکٹر کرا روگ لوٹی، اور جو تو پیشاب پہ مسئلہ گو، تو گو کہ یہ امیجیٹ، مطلب اچانک، یہ اچانک بھی کہتی، ضروری نہیں کہ چک پیداک بھی، یک جلی ات، بعض اوقات چک یک ایجی تو گروپ پجی، گڑا ہم یہ جلی کہتی، تو ایشانی اچھا، گونڈے زاگے جب پیدا بیتے ہیں تو عام جو ڈاکٹر ہیں، پیڈیاٹرک سرجن ہیں، ایک عام مطلب ایک تو گوشتہ کنے کہ آ یک ایل ایچ وی یا جو است نا مئے علاقہ انت جو دائی وغیرہ ہیں، آ بھی ڈائگنوس کنتے کہ جو است نا زاگ نارمل یا نارمل نہیں۔ اچھا۔ ٹھیک ہے، زاگ شر گریوگا ہیں اور زاگ جو است نا پیشاب کنگا ہیں، زاگ اسٹول پاس کرتا، ہاں صحیح ہے، نارمل ہے بھئی، زاگ کرائے صحیح ہے، زاگ کلر صحیح ہے، ٹھیک ہے، زاگ جو است نا سکنگ وغیرہ شر کنگا ہیں، آرا جو است نا مطلب چیزیں اگر تو دے آرا جو است نا مچیت شری کا، تو یہ درین چیز ہستن تو زاگ نارمل ہے۔ ادروائز انچیں زاگ پیدا بھائی لاپ گوات گرگ ءَ، گوات گرگ ءَ لاپ، آ زاگ جو است نا الٹی کنگ ءَ، الٹی کنگ ءَ، یہ تو انچیں کیس ہیں کہ ایمرجنسی ہیں۔ نہ، پیداک بیگے رندے ما گپ ءَ کہ پیداک بیگے رند اگر ماترا سمپٹمز چواس کنگی اچانک۔ سمپٹم بچا ایشن کہ اگر زاگ کسان ہے نا، زاگ کسان ہے گڑا زاگ جو است نا ایریٹیبل بھی، زاگ بے چین بیت ہیں۔ مطلب نارمل روٹین چہ زاگ الگ بیت ہیں۔ زاگ جو است نا ایشن کہ اگر بچا زاگ اگر گپ کرتا کنت نا، آ وتی مسئلہ ءَ گوشی ما سرا کہ منی لاپ درد ءَ، منی جو است نا سینہ ءَ اے جاگہ درد ءَ، اے جاگہ درد، مطلب، اے چیز آ وت گوشی تی زاگ پاد ءِ مسئلہ ءَ، کوئی چیزے یا جو است نا من پیشاب کئی، منی پیشاب تا جو است نا تکلیف بھی، اگر ویسی چیزاں جو است نا آ زاگ وت ما سرا ایلیویٹ کرتا کن۔ باقی ایشی علاوہ جو است نا اگر ایمرجنسی ہے، آ وہ بالکل ظاہر بیتے۔ آ تا جو است نا زاگ جو است نا وومیٹنگ شروع کنتے ہیں۔ اور وومیٹنگ ہے اگر آنتانی شما جیسے گپ آئے تھے نا، اگر آنتانی کوئی مسئلہ ہے بیتے نا، اگر بندش ہے بیتے تو الٹی رنگ چینج بیتے۔ اچھا۔ تو ایشیں کہ اگر گرین کلر ءِ جستے نا اگر الٹی ات نا گڑا اے مطلب یک خطرناک علامت ہے نا، ما گوشیں کہ بھئی آنت جاگے چہ بند ہے۔ اچھا۔ ہاں، گرین کلر ہے، پرچہ کہ گرین جستے نا بائل بھی نا، بائل ءِ کار ہمیش کہ آ جستے نا جالا خوراک ءَ ہضم کنے نا۔ تو اگر آنت بند ہیں تو ہمیں بائل برزا در کہتے۔ تو ایبڈامن ڈسٹینڈ بیت، گواتگی ایبڈامن۔ تو اے لتیں چہ اسٹولن چہ بھی پتہ چلی کہ کوئی مسئلہ ہی آنتے یا کوئی اسٹول اب تب چا ایشن کہ اکثر جستے نا بلیڈنگ ءِ گونا زاگ، مطلب اسکول گوئنگ ایج ءَ کائیں نا۔ نشاندہی کا۔ تو ایشی تا ایشن کہ ماسوشی کہ جستے نا زاگ گشگ ءَ یا ماسا وت نوٹس کرتا کہ پیشاپ کن چیزے درک ہے۔ پاخانہ ءِ جاگہ چہ۔ جیسے مزنیں انت، ما گوشیں ایشی جستے نا ہیمرائڈ ہیں، بواسیر گوشنت اکثر نا۔ لیکن کسانیں زاگہ انت، مطلب لیس لائکلی نیست حسابا۔ تو ایشی تا ایشیں کہ پولپ بن کسانیں زاگہ، مطلب دانگ پیشاپ مزنیں پاخانہ نالی تا، تو دا درکایاں۔ درکایاں تو ایشیں کہ اگر جستے نا آئی پدا رندا کیٹیگری اگر پنچا چہ کم، تعداد چہ کم، تو مطلب ایشیں کہ تو ایشرا ہما ٹائم ریزیکٹ کنے، کشے ایشرا، پولیپکٹومی کنے، آپریشن کنے ہما ٹائم ایشرا۔ اور باقی چہ پیشاپ تا چہ ہونا ہے کہ دگہ بھی باز وجہ بوتا کنا۔ ہو سکتا ہے جستے نا ایشی آنت تا کوئی انفیکشن وغیرہ چین چیزی چلا گئے۔ مطلب اون تو یک انچیں انفلیمیٹری سمپٹمز ہے ڈیزیز کہ ترا باز۔ امیڈیٹ ہاں، مطلب، ڈاکٹر کرا پیش دارگ لوٹی۔ مطلب ایمرجنسی وت گوشی کہ پیشنٹ وت ظاہر کنتے۔ ظاہر کنتے۔ ایون کہ انو ہمیں گونڈیں زاگانی مطلب ایشن کہ اپ ٹو 2 ماہ چہ بگر 2 سالہ تک نا۔ ایشن کہ زاگانی تا مطلب ایشن کہ آنت آنت سرا پسیتے نا۔ آنت آنت سرا پسیتے۔ نارملی زاگ شر ورگا ہیں، فیڈ ورگا ہیں، اسپیشلی جستے نا، مطلب ودن 1 ویک تا انگو آنگو، تو 2 ویک رندا۔ تو ایشی تا ایشن کہ زاگ اچانک جستے نا کرائنگ شروع کنتے اور ما سر شروع سمجھانے کہ چی مسئلہ ہے، فیڈ بھی نہ زورگا ہیں۔ پدا رندا آستے آستے گریجولی جستے نا لاپے بھی ڈسٹینڈ بوگا ہیں، ایبڈومن گوات گرگا ہیں لاپے۔ اچھا، ایشی تا ما وت نا، منی کرا یک پیشنٹ اگر کئے اے کنڈیشن تا نا، من صرف زاگ پیمپر پچ کے من خبر چی مسئلہ چی نا۔ اچھا۔ ہاں، مطلب ایشن کہ آئی خاص قسم جستے نا، آئی جستے نا جو اسٹول پیٹرن بیت نا۔ اچھا۔ کہ انچو جیلی پیما۔ ارے مطلب میڈیکل تا ٹرم ارشن کرنٹ جیلی آئی نام بھی استے نا۔ تو ہما پہ مطلب اسٹول کلر چینج بیت۔ تو ارا پک کنے کہ بھئی یہ چیزیں۔ تو پدا واپس ایشی کہ فردر کنفرمیشن واسطہ تو تی الٹراساؤنڈ کنے تا آئی تا ما سائن ملی تے بالکل آن درائے بھی آن تے برزائیں۔ تو ایشی تا مطلب پدا شمے تو ایکسپیرینس ہمیں کری کہ شما صرف ہمیں نا، شما پجا کارے نہ، نہ، لتے چے انڈیکس کیس ہے نا، تو بار بار اکثر ہاسپٹل تے گندے تو وتی ڈیورنگ ٹریننگ ایشاں دیستا۔ اچھا ڈاکٹر، اگر شمے سسٹم ءِ گپا بکنے، ماشاءاللہ شمے ہاسپٹل جو استی باز کارمرزی، خاص کر بلوچانی واسطہ۔ اور خاص کر بلوچی علاقہ نی واسطہ، ہم مردمانی واسطہ جو ہے نا ہیلپ ءِ ضرورت بھی، نہ کہ مطلب شمے ویلفیئر بھی باز کارمرزی اس چیزیں توکا۔ اور ما اکثر ادا ڈاکٹر کائن تے، خاص کر مرشد ہاسپٹل انچی ہو تو آ مارا ہمیں چیزا گوشن کہ بھائی ویلفیئر بھی ایکٹیو میں، اگر شمارا ضرورت بھی تو شما کدی سوچتا کہ بلوچستان ءَ بھی وتی سسٹم ءَ ببرتاں، چہ کہ شما نہ لگی اودا ہم باز ضرورت ہے، چونکہ بریک ءَ چی ساری ابھی اے گپ ءُ تران کن گئے تھے کہ بلوچستان ءِ اکثر مردم جو ہستی ءَ کراچی توکا کایاں وتی علاج ءَ کنائینا، تو من لوٹاں کہ کراچی ڈاکٹر اودا ہم برونتی تاکہ آ مطمئن بہ وتی، مطلب اکری بلے سفر مکنا، لاتینانی ضرورت، لاتینانی کرا اے چیز سہولت نیستی۔ بالکل، بالکل۔ اے جستے نا، ما ایگری کنی اے گپا چہ شمے۔ اور انو چہ میں جستے نا، انو جو کرنٹلی جو ہمودا کار ہوں نا، مرشد ہاسپٹل تا۔ تو ایشن کہ کمپیریٹیولی تو پچھا نا، میں ادا چے اگر تو بلوچستان ہب چوکی چے بغیر آدا تک کوئٹہ تک۔ تو ترا راہ، مطلب، پورا ترا یک ڈیولپڈ ہاسپٹل نہ ملی۔ بالکل۔ کہ آئی تب چہ سرجری جو استے نا، خالی منی جو فیلڈ ہے نا، پیڈیاٹرک سرجری، تو سرجری خالی جو استے نا، سرجن کار نہ ہے کہ ما آپریشن کنی من رہی۔ ٹھیک ہے نا؟ آپریشن اچھے ساری بھی مریض ہے یک پروسیس ہے، آپریشن رند بھی مریض ہے یک پروسیس ہے نا۔ تو ای چیزانی واسطہ جو استے نا، ترا یک پراپر جو استے نا، ترا یک بیک اپ لوٹی تے۔ تئی آپریشن تھیٹر، تئی آئی سی you care, تئی جو استے نا نرسنگ اسٹاف، تئی جو استے نا ٹیکنیکل ٹیم ترا گون بہ بیتیں، تو یہ چیز بہ باں۔ تو الحمدللہ، مطلب، شمئے پروگرام ءِ تصوت ءَ چہ مئے ہمے جو استے نا امید ہیں کہ مردم یہ چیزاں بگندن کہ مئے بلوچستان تا جو مردم ہستاں، ان تو پوٹینشل ہست کار کنگ ءِ۔ بالکل۔ ما وت مطلب ایشیں کہ منی تعلق بلوچستان ءَ چہ، منا یقین کا اپرچونٹی منا برسی نا، کہ اے سیٹ اپ ایں پیڈ سرجری اے، انچو جیسے کراچی تا NICH ایں، چلڈرن ہاسپٹل ناظم آباد ایں، انو دگہ چلڈرن ہاسپٹل پچ کرتے کورنگی ایں۔ بالکل۔ تو اے کسانیں سیٹ اپ اے اگر برسی نا، تو آئی تا ٹوٹل زاگانی کیئر کرت کنے۔ بالکل۔ تو اے چیز حوالہ اے چہ جوستیں انو مرشد ہاسپٹل تا، انو لتے مطلب ملک عراق ایں، جیسے پنجاب ایں، خیبر پختونخوا ایں، اور گلگت بلتستان ایں، اور جوستیں نا ایشی علاوہ جوستیں نا دگہ تھر پارکر ایں، دگہ یک دو جاگہ ایں۔ تو ایشانی علاقہ ایں مردم فری آف کاسٹ علاج کنائینگا ایں۔ فری آف کاسٹ کائیں جوستیں نا، مطلب مفتا ایڈمٹ بھی باں، مفتا ایشانی آپریشن بھی بیتیں، درین چیز بنتے۔ ویلفیئر ہاں، تھرو۔ من لوٹیں کہ ہمیں چیز مئے بلوچستان والے مردمانی واسطہ بھی بیتیں۔ بالکل، ٹھیک ہے؟ بالکل۔ مئے بلوچستان، اے چیزانی کنوک جوستیں نا مئے مستر مئے ہما چیزاں گندگ ءَ مردم چہ مردم مختلف چیز ترجیح کنت نا۔ من گوشی منی جوستیں نا گس ءِ دیم اگر روڈ نہ بنتا نا، لیکن منی زاگ جوستیں نا صحت مند بہ بیتیں نا۔ بالکل۔ آ انچیں چیزے آئی واسطہ تو تی گسا بھی با کنے۔ بالکل۔ تو مردم ایشیں کہ تئی جوستیں نا گونڈیں زاگانی ہیلتھ جوستیں نا ہر مردم ءِ پرائیورٹی بہ بیتیں اور ہستیں بھی۔ بالکل۔ تو اور من بھی لوٹاں کہ بلوچستان ءِ جو ہما مردمیں جو آیانی پہنچ ہستی، جو آئی چیزا گوش دارگیاں اور جو آئی چیزا سپورٹ کت کناں، بیدے کہ سپورٹ بکناں، پرچا کہ خاص کر مئے بلوچستان ءَ باز ضرورت ہے ہیلتھ کیئر ءِ، اور بلوچستان ءِ توکا اگاں بچاری بازیں انچیں علاقہ ہیں، اوداں چہ مردم کراچی ءَ تو بالکل بھی اتک نہ کناں۔ ہاں، بلوچستان ءِ ہمودا ہند و دمگا شت کناں، خاص کر کوئٹہ یک مزنیں شہرے، کوئٹہ اگر ارد گردی بچاری ما ہمکہ پسماندہ علاقہ کوئٹہ ءَ تا بالکل یہ سسٹم انٹروڈیوس کت کنے تو۔ انو جیسے ایک جو فری آف کاسٹ جو علاج بوگا ہے نا، تو ایشی تا منی خیال ءَ کراچی ءِ تا کوئی ہشت کہ 10 اسپتالاں ہمیں مطلب کاراں کنگا ہے، فری آف کاسٹ کنگا ہے۔ تو ہمیں چیز تو کوئٹہ ءَ کرت کنے۔ بالکل۔ تو ہمیں پیشنٹ درا کوئٹہ ءَ رواں۔ ہاں، کوئٹہ ہے نا، کوئٹہ اور جوستیں نا کراچی ءِ تک درمیان حب ءَ تک یک باز مزنیں ڈسٹینس ہے نا۔ باز مزنیں تو اے درمیان تو یک اسپتال ءَ رنچو ڈیولپ پہ کن۔ بالکل۔ آرا تو ٹرشری کیئر بہ بنائے۔ بالکل۔ تو آئی تا دریں سہولت، حالانکہ حب چوکی تا جو اسپتال ہے، حب ایک زیادہ مطلب ایشیں کہ دور نے، کراچی ءَ چہ ٹچ ہے۔ تو جوستیں نا ان کیس ترا اگر ایکسپرٹیزانی بھی ضرورت ہے نا، ترا کراچی ءَ چہ اویل بوتا کنا، درا ملنت ان کیس۔ تو چوشیں مطلب مردم فری آف کاسٹ جوستیں نا آ جا اویل کرتا کنا۔ نا تو انو اگر اچی نیست ہے نا، تو ہمیں سسٹم جوستیں نا تو مرشد اسپتال کرت کنے کہ بھئی منا نزدیک اسپتال نہیں، لیکن ادا ما کئی منی کمیں منی جوستیں نا منا سہولت منا ملی اور منی جوستیں نا انچکا گنجائش حساب موتی علاج کنے۔ جی۔ تو ایشی علاوہ فری آف کاسٹ علاوہ مرشد اسپتال تا چہ ڈونیشن والا سسٹم بھی ہستیں، ویلفیئر بھی ہستاں۔ مطلب تنگا چہ مزنیں بٹ ڈاکٹر ماشاءاللہ سے اودا بہترین ہیں اور صحیح چیک اپ بیتی، پراپر انویسٹیگیٹ بیتی بیماری، یعنی ایشن چی بہترین علاج اس لیے چاہے پیسہ، چلو ویلفیئر یا کنچی عام عوام سرے جو آئی پہنچ نیستی، بلے بلے آپریشن آنی پہنچ نیستی، لیکن جنرلی بھی تو بیچارے تو مرشد ہاسپٹل توکا یہ چیز اویلیبل ہستا۔ تو بیدے کہ بلوچستان ءِ مردم انچو کہ ڈاکٹر صاحب گوشگے کہ بھائی، ما بلوچستان ءَ وتی سسٹم ءَ پچ کنگ لوٹاں اور یہ ضروری ہے۔ چہ کہ میں بلوچستان ءِ مردماں ما گوشاں بلوچستان توکا ہند و دمگا اگاں ما بچاری پسماندہ علاقہ ہیں، ادھر doctor proper check up, proper investigation نہ بیتے، پراپر سسٹم اودا نیستے، مردمانی علاج ہے، مردم اودا چہ بری چون وام شام کناں کراچی ءَ کایاں۔ تو بیدے کہ اگر ادے مردم اودا ہیلپ کنگ لوٹاں مردمانی، تو اودے جو ہستمندیں مردماں جو با حیثیتاں اور ہمانی پہنچ ہستی، آ سپورٹ بکنن چہ مردمانی۔ گلی چاروکاں، زیری کسانی بریکی، پدا وتی سرحال ءَ دیما بری، مئے گون بیتاں۔ وش اتکے گلی چاروکاں، بریک رند، بریکاں چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں وتی ڈاکٹر صاحب ءَ ما خاص کر بلوچستان ءِ بارے ءَ کہ بھئی بلوچستان ءَ خاص کر کوئٹہ جو بلوچستان ایک مزنیں شہرے، آئی ءِ توکا اگر ایک سسٹمے جوڑ بہ بی تو اے بالکل اے چیز ضروری ہے، پرچا کہ اچانک مئے چکانی ایکسیڈنٹ بیت یا اچانک آئی ءَ را انچیں یک فزیکل مسئلہ بیت جو آئی واسطہ آئی ءَ را آپریٹ کنگ ضروری ہے، تو آئی ءَ را پیڈیاٹرک سرجن ہی ڈیل کت کن، ایشی علاوہ کسے ڈیل کت نہ کن۔ اکثر ما بچاریں کہ ما اے چیزے توکا مارا علم نیستی، وتی چکا را کجام ہم ڈاکٹر کرا بری جو کہ آئی ءَ آ چیزے اسپیشلسٹ نہیں، انگا بھی ما برینی ہمشی انچی مئے جو ہستی چک خاص کر زیادہ گیش مسئلہ و جیڑہانی آماچ بی۔ اچھا، ما اگر گپا بکنی کہ چکاں توکا کینسر، تو اشاں شما چون ٹریٹ کنے اور کینسر با علاج ءَ خاص کر کسانی چکانی واسطہ؟ بالکل، کینسر جو استے نا با علاج استے۔ اور ایشی تہ ایشیں کہ کینسر یکے تو ہون ءِ کینسر بیت نا، ہون ءِ کینسر، بلڈ کینسر، آرا جو استے نا اکثر ہما آنکولوجسٹ ہمے استاں اور میڈیسن والا چاراں۔ لہتیں چہ کینسراں آ گروتھ ہے، یک چیزے سائز ءَ بڑھگ ءَ۔ تو اسپیشلی زاگانی تہ جو ما وت دیستا کڈنی کینسر باز عام ہے۔ Kidney cancer. Kidney cancer, Wilms tumour اوشنت یا باز کامن ہے۔ اور جو استے نا لیور کینسر، اچھا۔ باز کامن ہے زاگانی تہ۔ اور ایشی علاوہ جو استے نا آنتانی کینسر۔ یہ زاگانی تہ۔ سمپٹمز چی با کسان ننوانی؟ پچھا سمپٹم ایشانی ایشیں کہ کینسر جب بھی گروتھ کنت نا، تو آ سائز زیادہ ہی بیتے۔ اکثر جو کڈنی کینسر والا جو استے نا زاگ مئے کرا کایاں، تو ایسمپٹومیٹک ہیں، کوئی خاص سمپٹم اش نہیں۔ ما شی ما زاگ ءَ را جان شودگا بوتگوں، یہ جاگہ منا فیل بوگا ہیں کہ کوئی چیز انچکو گوات گتا۔ اچھا۔ تو مطلب لہتیں چیز مئے ذہن ءَ تہ رہوں، ڈفرینشیل تہ یہ بھی کہتے ہیں کہ ایج گروپ، ہر ایج گروپ تہ لہتیں کینسر کامن ہے نا۔ تو پدا تو آرا انویسٹیگیٹ کنے، ہما حساب دیما کہتے ہما چیز ہے۔ تو کینسر تہ ایشن کہ لنگزانی کینسر بھی زاگانی رپورٹ بوتگاں، کایاں بلکہ رپورٹ بوتگاں چی تو نارمل جو استے نا روٹین تہ استاں گندگا ہیں ما ایشانا۔ اور باقی انچیں کینسر استاں کہ آوانا ما وت ڈیل نہ کناں، برین ٹیومرز وغیرہ۔ اچھا، یہ انفینٹانی توکا بھی باں خاص کر؟ انفینٹانی توکا کینسر جو استے نا، ایشی کہ جو پیدائشی جو کینسر ہے نا، آئین تا جو استے نا، آنتانی کینسر انچیں، یہ ٹوٹل جو کینسر ہے نا، یہ جو استے نا، یہ جینیٹک لیول آ جو استے نا، کوئی گڑبڑے۔ اچھا۔ ہاں، کینسر مطلب ایشیں کہ انچو مزنینانی تہ باں کہ بھئی کرونک جو استے نا ترا یک اسٹیمولس ملے چی بو انگو آنگو گوشن نا۔ کینسر بارے اکثر ما اشکنے کہ ایک فنگل، یہ استے تو ایک فنگل بیماری ہے۔ ہاں، بچہ ای تو اڈلٹانی واسطہ گوشت کنے، لیکن زاگانی واسطہ یہ جینیٹک لیول آ کوئی چیزیں چینج بوتا۔ انو ہر چی کہ جو استے نا، جو کینسر سیل ہے نا، آن تا ترا یک اسپیسیفک قسم جینے ملی تے۔ آ نارمل مردم تا نیستے۔ تو ہما چیز مطلب فیوچر تا کینسر کاز کرتہ کن۔ انو مئے یک کیسے مئے کرا استگت کہ آئی لیور تا، چی تا، کڈنی تا، دوئیں کڈنی نارمل تا۔ تو آئی جب الٹراساؤنڈ کرائینتگ تو کسانیں جو استے نا آئی تا، جو استے نا یک ایبنارملٹی سیل دے درا بوگت۔ تو پدا ایشن کہ ریسرچ آنی تا یہ چیز استن کہ ہما مردم تا کڈنی لوور پول تا کسانیں کسانیں اگر سسٹ درا بوگا نا، تو ایشرا فالو پہ کن۔ اے زاگارا تو 18 سال تک فالو پہ کن، ضرور کینسر بیت۔ اور ہمے زاگ ہشتمی سال کینسر گونا رپورٹ بو۔ تو مطلب ایشن کہ اے چیزانی ترا اگر اویئرنس ہستیں تو آ چیزا شروع پک کرتا کنے۔ ایشرا ما کنٹینیوس فالو کنگا اتاں اور جیسے ایشی کینسر سیل اتتا نا، ایشی کڈنی را کشت اور زاگ صحیح ماشاءاللہ۔ اچھا۔ تو ہاں، تو ایشن کہ تو ارلی تو آرا اگر ڈیٹیکٹ کنے نا۔ اور مئے کرا یک فیملی استگت پنجگور ہے، تو ما ایشن کہ شمئے پروگرام ہے جو استے نا توسط سے جو استے نا آئینا ما جو استے نا تعزیت بھی کنی۔ تو یہ جو استے نا ایٹ برتھ جب زاگ اتگت، آئی جو استے نا پیشاب نالی، کسانیں پیشاب نالی، مزنیں پیشاب نالی یک جاگہ تا۔ اچھا۔ ہاں۔ تو ایشرا جو استے نا ما ادا جب NICH ہے تو ما وقت ایشرا آپریٹ کرتگت، ایشے پرچہ کہ اسٹیج وائز آپریٹ بھی، ادا چمیشی آنتارا کشتگت۔ تو سیکنڈ آپریشن جالا پیشاب نالی، آ نالی الگ کنگی ات۔ تو انچیں غریبیں فیملی ات، تو پدا واپس ایشاں مطلب لاس آف فالو اپ بوت، ات کرت نہ کرتش۔ یعنی کہ پہ ہر مردم ات نہ کن علاقہ انت۔ تو انو زاگ 3.5 سال گئے تو ایشاں منی گونا رابطہ کو۔ تو رابطہ کو، میں ایشانا جو استے نا لوٹاں ایشانا۔ تو آ وقت جو استے نا ما ادا کرنٹلی اسپتال نہ اتوں۔ تو میں ایشانا ادا دیم the ہمودا کہ آئی پرائمری آپریشن بوتگ۔ تو ایشاں آپریٹ کرتگ ات، تہا جو استے نا مزنیں کینسرے درتگ ات۔ ہمے آنت ءِ پشتا اگر مطلب ایشیں کہ یہ ارلی بیتے نہ تا، یہ چیز ڈائگنوز بوتے نہ تا، تو مطلب مردم باز جاگہ جو استے نا۔ اچھا، باز جگہ مردم وتر دارا بھی پرچہ کہ ترا با معلوم ہے، انی معاشی جو مسئلہ جیڑہ ہیں ملک کے توکا باز زیادہ ہیں۔ انی ما کلی بیچاری کہ ما انی اور صدارتی مطلب حکومتی طور پہ جو مئے سرا یک پریشر اتکا، الگ اتکا کہ مارا مئے بل یونٹ زیادہ مہنگا بیگا یا پیٹرول زیادہ مہنگا بیگا یا عام ٹریولنگ اگر تو روے ترا کنوینس زیرگ ضروری ہے۔ ہر چیزی انچو مہنگا بیگیں کہ ما اگر ورگا کم بکنی، بلے جو مشینری چیز ہے، اے بھی مئے سرا مسلط ہے۔ اچھا، دنیا تا ایشیں کہ دنیا جو استے نا وتی انرجی را سیو کرتا انچیں چیزانی واسطہ کہ آ جو استے نا تئی تا کوئی لرننگ ہے، کوئی پازیٹیو چیزے یا ڈیولپمنٹ واسطہ جو استے نا استعمال بھی مئے انرجی۔ لیکن مئے انرجی ہمدا استعمال بوگا، زر نیست، یہ نہیں آنے۔ تو نہ، اے بچہ مارا پریشرائز، پریشر بھی انی گو بیچارہ تو باز پریشر دیگ بیگی۔ خاص کر من گوشاں کہ ہیلتھ اور مینٹل ہیلتھ ءِ خیالا زیادہ تر حکومت، ما اگر دگہ ملکا بچاریں تو حکومت جو استے وتی شہریانا ہمکا سہولت داں کہ یعنی اسٹریس مزیراں۔ اسٹریس مزیراں۔ اگر فائنینشلی پرابلم استے، یعنی کار نہ کنگا یا بے کارا لوگا نشتگا، تو ایک رجسٹر کنا وتارا، آئی رند گورنمنٹ آیانا فائنینشلی سپورٹ داں۔ ما ایون کہ ما تو عام سوسائٹی نا، مئے ڈاکٹر کمیونٹی تہ بھی انچیں مردم استن کہ آ وتی بازیں انچیں بیماری استاں، آواں افورڈ کرتا نہ کناں، نہ کناں۔ نہ کناں۔ مئے کلیگے است، ادا چہ شفٹ بو، پاکستان ءَ چہ شو دگہ ملکے ءَ۔ جی۔ تو دگہ ملکے ءَ جیسے شو آئی ہسبینڈ جو استے نا، پتا ترکت، کوئی بیماری استگتے نا، تو آئی ہمودا آپریٹ بو آئی۔ تو آئی ہمودا آپریٹ بو فری آف کاسٹ، درین چیزاں جو استے، مطلب گورنمنٹ ادا کنتے دگہ، تو آ منا گوشی اگر من 3 روچ ساری اگر منی جو استے نا ہسبینڈ ہمے واقعہ بوتے نا، تو منی کرا زر نیست ات کہ مارا علاج بکنانی پاکستان ءِ تہا۔ تو مئے مردم کرت نہ کناں۔ اودا مطلب من ہمے دیتا کہ اودا باقاعدہ گورنمنٹ جو استے نا لوگ داں۔ یعنی کہ یکے کرایہ لوگ افورڈ کت نہ کن تو، اور نہ کہ آیا نا، بلکہ اداں چی جو ریفیوجی رونتے، جو اسائلم زیرا رواں، جو کہ باز غلط تے۔ اسائلم والے نا ما باز غلط گوشاں کہ وتی ملک ءَ یک بلائیں بدنامی دے رواں، لیکن پھر بھی آیا نا بھی گورنمنٹ سپورٹ داں اودا کہ اے مردم مئے ملک ءِ تو کوئی نیگیٹیوٹی تو مروتے۔ اے چیز اگر تئی فلفل بنت نا، گڑا تو جو استے نا دگہ پازیٹیوٹی وغیرہ ہوئے نا۔ بالکل، اے یک بلائیں مسئلہ ما نان ءِ واسطہ پریشان ہوں، علاج ءِ واسطہ پریشان ہوں، تو ظاہری گپے من گڑا چی پہ نندی کہ ترقی ءِ واسطہ جو استے نا گوشی کہ بالکل، بالکل۔ اچھا، ما اگر چائلڈ ابیوز ءِ ہبرا بکنی، ایشانا ہم شما ٹریٹ چائلڈ ابیوز، بالکل، چائلڈ ابیوز بچا ایشی پہلے ایشی کمو وضاحت بکا کہ چائلڈ ابیوز اکثر مردمانا اینی تھنگ بچا یک جو استے نا یک سیریس ٹاپک ہی ہے۔ ہاں، بالکل باز ٹاپک ایشی واسطہ جو استے نا باز کار بھی بوگا ہے میڈیکل تا اور اسپیشلی چائلڈ ابیوز تا ایشی کہ جو کیئر ٹیکر ہیں زاگ ہے، اکثر زاگ جو استے نا ماس پساں چہ کمیں دور باں۔ ہمیشہ تو ہمیشہ وتی زاگ ءِ سرا نظر ایر بکن۔ نظر ایر بکن۔ اسکول ءَ روگ ءَ، کئے برگ ءَ انت، آرگ ءَ انت، اور جو استے نا زاگ جو استے نا، مئے ملک ءِ تہ شاید ایش طریقہ کار نہ بوگ ءَ، ایش تہ است گڈ ٹچ، بیڈ ٹچ، کسے ترا جو استے نا دست ملائینگ ءَ، کسے ترا ٹچ کنگ ءَ، کجام انداز ءَ ترا ٹچ کنگ ءَ، اے چیز، آ چیز۔ تو اگر اسکول when ءِ گونا زاگے رو تو آئی جو استے نا زاگ ءِ گونا رویہ چیں، اور زاگ جو استے نا معاشرہ، محلہ ءِ تہ کئی گونا نندی پاد کہ ہمسائے جو استے نا، اے دریں چیز جو استے نا، اے جو استے نا پدا رندا دیما جو استے نا ایشی کہ اے جو استے نا زاگ ءِ سرا مطلب ایشی کہ ابیوز مچے کہ تو اگر ایک غلط نظر چے چار دیس دس جا آ بھی ابیوز ہے۔ اور تو اگر آرا پدا ٹراما ءَ داتے ہیں، زاگ میں کہ رکھائیں، جو استے نا ہمیں صورت تا جو استے نا زاگ کائیں انجرڈ ہوں۔ اور جو استے نا اچھی اچھی کیس اتگ ہمیں کر کھایاں زاگانی کیس اکثر مطلب کہ سرکاری اسپتالاں کھایاں نا کہ زاگانی گنا پدا رندا ایشن کہ پدا ایشن کہ میڈیکو لیگل کیس برنت ہیں کہ بھئی زاگانی سرا تو ایشن کہ ایشی واسطہ انو چہ یک زاگے اتا انو نارملی روٹین باز چیز زاگے گنا نبیتے۔ زاگے جو استے نا پیشاب جاگہ جو استے نا بلڈ آئے گئے اور جو استے نا ٹیئرے اور جو استے نا زاگ ءِ سرا مختلف نشاناں، نشاناں انچو کہ یکی ریزسٹ کرتا۔ بالکل۔ زاگا۔ کبھی مزنیں زاگے بھی ریزسٹ کرنا درین چیزاں۔ تو اور پلس جو استے نا ایشن کہ انو کسانیں گونڈیں زاگے آئی ملٹیپل جاگہ چہ ہڈ پرشتگاں۔ تو بھئی خبر چی زاگا رے کہ جتا۔ جتا۔ یا تو آرا جو استے نا ٹارچر کرتا، فزیکلی یا سیکشولی۔ ہر لحاظ درا پتہ چائلڈ ابیوز تا کہتے ہیں۔ گڑا ایشی سرا باقاعدہ شما کیس عائد کنے اور اچھا، ایشی طرح کیس ایشن کہ بینگ اے ڈاکٹر چا میں ڈاکٹر تا یکی تو کلینیکل سائیڈ ہے، ما جسٹ آرا ٹریٹ کنا۔ تو باقی میں ہمیں چیز واسطہ جو میڈیکو لیگل آفیسر ہمیں نا، مطلب آ بھی ڈاکٹر ہاں۔ تو ڈاکٹر آپ ادا ایشن رپورٹ کنا معاشرہ تا۔ چائلڈ را جو سیکشول ابیوز بھی ہے، تو ترا نہ لگی کہ اے نہ کہ جسمانی بیماری تو مطلب جسمانی چیز تو بیان تے، لیکن دماغی طور پہ بھی چائلڈ باز یہ ٹراما ہے نا، یہ تو تئی سب کانشیس مائنڈ تا یہ چیز لائف ٹائم استے۔ لائف ٹائم استے۔ تو جو کسانی تئی وہ بھی سجی زندگی تئی زندگی تا ترا یاد کہتے ہیں۔ اچھا، من اے ہمیں من شری ٹاپک دات، من خاص کر وتی گوارا گوشاں کہ ہما چکانا شما رکشانی توکا، بالکل۔ وینانی توکا، بسانی توکا، یوکا یک مردمی، یک ڈرائیور ایک ما راہ دے گئے، پلیز راہ مدیتا، پلیز۔ اے منی دیم ءَ ابری، من بلکہ یک رکشہ ءِ پیچھا بھی کو یک رندے، بلے من، چے کہ من پیدل پیدل روگ ءَ اتاں، من نہ پجتاں۔ پلیز وتی چکانا یوکا کوئی بھی ڈرائیورے، خاص کر شمئے لوگا واچ میناں، خاص کر شمئے لوگا جو کار کنوکا ہیلپراں، تو وتی چکانی حفاظت بکنتاں، وتی لوگ اکثر ما چکانا دنیا انچی وہ بچہ نہیں۔ ما دنیا انچی بچہ نہیں، بلے مئے لوگ ءِ توکا ہم یک ابلیسے استے جو آ مئے چکانا نشانہ بنائینی۔ پلیز وتی چکانی خیال ءَ لوگ ءِ توکا زیادہ بکنیتا، بجائے اس کے کہ ڈنا بکنیتا، لوگ ءِ توکا بھی زیادہ بکنیتا۔ اسکول یک انچی چیزے کہ چک جو استے چکانی ما ہمگرنچی۔ اور من تو ہمیں لوٹا کہ گرلز اسکول، گرلز اسکول بہ باں، کو ایجوکیشن ءَ خاص کر چک ہما ایج اور تک باقی ایشی کہ تو جو استے نا یک، وتی زاگ ءِ گونا وت زیادہ اٹیچ ببو۔ اٹیچ بہ بی، فرینڈلی۔ فرینڈلی، وتی زاگ ءِ گونا زیادہ اٹیچ ببو۔ ماس پہ زاگ ءِ گونا اٹیچ بی، گونا زاگ جو استے نا دگہ کسی گونا نہ رو، زیادہ تر آ جو استے نا، اور پلس جو استے نا آ پدا فیل فری ٹو ایکسپریس، ہر چیزے بیتے نا آ تئی گونا جو استے نا ایزیلی بیان کن، گپ کرتا کن۔ اچھا، بعض اوقات مئے چک جب مئے گوما بیان کنگا لگی، ما وتی چک ءَ را ہی تنقیدی نظراں گوں چاری اور آئی ءَ را ہبر دیگ لگی، جو کہ باز غلطی۔ اچھا، چائلڈ ابیوز تو یک بلائیں ٹاپک ہے، من لوٹاں کہ من اکثر وتی پروگرام ءِ اے ٹاپک ءِ توکا گپ کراں کہ مئے چک حفاظت، اے باز مزنیں ٹاپک ہے۔ ایشی توکا بیدی مردم بالکل بظاہر گپ بکاں، پرچا کہ دنیا ءِ توکا، بلکہ پوری دنیا ءِ توکا، پاکستان توکا اے سسٹم زیادہ ہے۔ ہر دومی سیمی منٹ ءِ توکا یک چکے سیکشول ابیوز بیگ ءَ۔ ہر دومی سیمی چک جو استی سیکشول ابیوز بیگ ءَ پاکستان توکا۔ تو بیدے کہ وتی چکانی حفاظت بکنے، لوگ ءِ توکا بھی ڈنا بھی۔ اچھا، ما ایکسیڈنٹ ءِ رند جو چک ٹراما ءَ روتی، ٹراما ءَ روتی، ما پدا ہما ٹراما ءَ اتکاں۔ ایکسیڈنٹ ءِ رند چکا را جو آپریشن ءِ ضرورت بھی، مطلب شما آئی را پدا چون ٹریٹ کنے؟ اچھا، ایکسیڈنٹ ایشی نا، ایشی واسطہ پریونشن است نا، دنیا ءِ تہا، پاکستان ءِ تہا بھی است، میڈیکل ایجوکیشن بھی کاراں ایشی سرا، ایشی سرا جو است نا پریونشن میئرمنٹس آں۔ تو ایشی کہ بچا کوئی بھی ایکسیڈنٹ بھی یا جو است نا ٹراما گوشتہ کنے تو آئی مطلب ایشی کہ پرائمری کیئر ہیں، سیکنڈری کیئر ہیں، ٹرشری کیئر ہیں۔ پرائمری کیئر تہ ایشی کہ تو جو است نا، آ جو است نا واقعہ بوگا ہی میل۔ آ واقعہ بوگا ہی میل۔ پرائمری کیئر تہ ایشی کہ تو جو است نا، اور اشتہ ایشی کہ تو واقعہ بوگا نہ لگا، مطلب مثال ایشی کہ جو است نا ترا خبر ہیں کہ جو است نا یک موٹر سائیکل سرا جو است نا یک زاگی من دیما نندارینتا، ٹھیک ہے نا؟ لیکن تو خطرہ ہی تو وت خطرہ ہے نا؟ اور انچے انچے است ما اے روڈانی سرا گندی چار چار زاگ بھی موٹر سائیکل سرا نندارینتا گیتش۔ تو ان کیس چلو یک چیز ارچ بوگی نا تو ارا ٹالنت نہ کنے، گڑا اگر بوتا، اگر مطلب ایشی کہ ان کیس تو آ چیز ارا مطلب پرائمری کیئر کرتا نہ کنے، گڑا تو سیکنڈری کیئر ضرور پکا۔ ایون کہ مگر موٹر سائیکل چلانے کو میں ہیلمٹ سرا پکنی، وتی زاگ خیر، زاگ نے سیٹ بیلٹ ببندی، یہ سیکنڈری کیئر تا کہتے ہیں۔ پدا ٹرشری کیئر تا کہ چلو واقعہ بوت نو، نو چون کنے؟ ایمرجنسی طور پہ جو است نا ارا تو فرسٹ ایڈ دے، ارا تو جو است نا ہاسپٹل چے کنے۔ انیشلی مینجمنٹ تو ہمائیں جو است نا تو ارا جو است نا۔ اچھا، اکثر چائلڈ نے جو ظاہر بھی خدا نخواستہ اگر ایکسیڈنٹ بھی بھی، اگر اینی کوئی بھی لاپ ءِ توکا یا مطلب اینا لگ گت، اینا آپریشن ءِ ضرورت ہی، تو اکثر ما جنرل ہاسپٹل ءَ روی۔ تو منی خیال ءَ ایشی انچی بہتری کہ ما پیڈیاٹرک سرجن ءِ کرا برویں۔ پیڈیاٹرک سرجن، اچھا، ایشی کہ زاگانی جو ایکسیڈنٹ مزنین اور زاگانی تا ہمیں فرق ہے نا کہ مزنینانی جو ایکسیڈنٹ با ہما ٹائم ظاہر با۔ زاگانی ایکسیڈنٹ ہما ٹائم ظاہر بوت بھی کن اور ظاہر نبی بھی۔ نبی آ جو است نا انٹرنل ہے، زاگ بالکل نارمل ہے، زاگ جو است نا تئی گونا نندی پادک ہے، وہ نان بھی ورگا ہے، لیکن 2 سال، 3 سال، 4 سال رند آئی لاپ ءِ تہا دردے شروع بیت۔ تو ایشی کہ مختلف انو جیسے پینکریاز ہے نا، اچھا، اللہ تعالیٰ جو ہمیں جسم را بنائیں تھا نا، تو ہمیں جو وائٹل آرگنز ہما کہ آ جو است نا اگر ڈیمیج بوتا یا ایکسیڈنٹ تا تو ڈائریکٹ آئی چی موت واقع بیت نا۔ تو وائٹل آرگن اللہ تعالیٰ کمیں جو است نا پردہ ءِ تہا ایر کرتا اور پنجرہ ءِ تہا، جیسے دماغ ہیں کھوپڑی ءِ تہا ہیں، حفاظت ءِ تہا ہیں نا، اور چیسٹ ہیں، پیپڑا ہیں، یہ جو است نا چیسٹ کیج ءِ تہا ہیں، یک مطلب ایک تہا ہیں کہ آ ڈائریکٹ آرا نقصان مہ بیت۔ لیور بھی ہم دا اترا ساتھ تگی پشت نیمگا۔ تو یہ چیزانی مطلب پریونشن واسطہ ایشن کہ یہ انچیں آرگن ہے کہ ایشن چہ ڈائریکٹ مطلب موت واقع بیت۔ تو انیشلی ٹریٹمنٹ تو ہمیش ہیں کہ تو جو است نا ایشرا چیئے کنے نا کہ جو است نا، سو کوشچن تئی منی ذہن ءَ چو کوشچن چیئے شما؟ کوشچن ہمیشہ تو لیکن کوشچن بالکل وضاحت کو۔ ہاں، تو بالکل جواب بہترین دا۔ کوشچن ہمیشہ کہ ما جو ایکسیڈنٹ بھی خدا نخواستہ تو چکا را جو لگی تھی انٹرنل یا بیرونی طور پہ تو ما خاص کر تئی گوا مطلب مردم اپروچ بکن۔ من گو کہ زاگانی ایشن کہ گپ ہمیں چلا گیا کہ زاگانی جو است نا مطلب باز 50% ہما بیماری کہ درائے بندے ما۔ مطلب ایکسیڈنٹ رند ڈائریکٹ جیسے مزنینانی۔ باز انچیں است نا، باز لیٹ پریزنٹ کنا۔ Late present. 2 سال، 3 سال رند زاگ شمی لاپا درد بوگا۔ تو ایشی تا ایشن کہ انو جیسے پینکریاز ہیں، جگر ہیں، یہ وغیرہ ایشن اگر لگ گیت نا ایشنا، تو ایشانی تہا پدا رندا آپ جمع بی، آپ جمع بی، یہ سائز مزن باں۔ پدا رندا جو است نا، یہ جو است نا درد کنا۔ لیٹ پریزنٹیشن ہے نا، ٹراما ہے۔ تو زاگانی تہا یہ چیز بھی استیں کہ لیٹ پریزنٹیشن آف ٹراما بھی استیں کہ تو پدا رندا جو است نا ڈیل کنے رندا، بلے ہمشی کہ پہلا اگر خدا نخواستہ اگر چوشی چیزی بیت کہ ایکسیڈنٹ بیت تو دیتی شمے زاگ کپتے کہ تو شما چو خطرہ ہے تو کم پاکستان روڈ جو استی، یہ جو پیسرا ما اسکوٹر ما چی کتا، موت کا کنواں۔ موت کا کنواں تو کدی دیتا؟ یک چیئے توکا اسکوٹری اللہ نی مردم حیران با کہ کدی کبھی، کدی کبھی میں انتظار کریں۔ تو پاکستان روڈ جو استی انچو بنائیں کہ خاص کر کراچی ہے، تو تی چکانی اول تو حفاظت بکن، چونکہ ڈاکٹر کو کہ اول تو کوشش تو میں بکنے کہ چکانا کدی بلے خطرہ ہے توکا مکنے، لیکن پھر بھی ان کیس اگر بھی تو تی چکان اگر لگ گئے تو شما الما یک آئیے جو ضرورتی ڈاکٹر ہمائی کر بور بیتا۔ اچھا، میں چیئے کہ پروگرام بالکل ختم ہی نہیں، بلکہ نا ما باز شریک پتران کو یک مختصر میسج جو تو میں گولے چاروکانا دیگ لوٹے، اے تی کیمرہ۔ ہاں۔ نا، بس باز شمے مہربانی کہ شمے جو استے نا پروگرام ہے، جو استے نا ذریعہ چہ مردم شاید بسمجھن کہ پیڈیاٹرک سرجری چی ہے۔ بالکل، انشاءاللہ۔ پیڈیاٹرک سرجری جو استے نا ایشن کہ چکانی جو استے نا سرجری، آپریشن چکانی ہرچی باں کہ آپریشن ہے، من ترا گوشیں کہ شمارا گوشگ منی مقصد ایشن کہ آپریشن ہر ڈاکٹر ہے، مطلب آپریشن کنگ ہے، جو استے نا اسپیشلائزیشن الگ ہے۔ تو 18 سال ءَ چہ کم ہر چونیں زاگے بیتیں، آ مئے فیلڈ ءَ تائیں، پیڈیاٹرک سرجری ءَ تائیں۔ تو مئے جو استے نا فیسلٹیز اویلیبل ہیں ہر ٹائم شمئے واسطہ۔ ما ہر جاگہ انشاءاللہ وتی مردمانی واسطہ۔ باقی ایشیں کہ فی الحال ما ہمودا کاراں سیٹ اپ ہے مرشد ہاسپٹل رجسٹرار۔ سے انشاءاللہ فیوچر جو استے نا ما وتی فارغ بوت تو انشاءاللہ وتی بلوچستان ءِ نیمگا بھی وتی مردمانی انشاءاللہ انشاءاللہ۔ من لوٹاں کہ بلوچستان ءِ جو مردماں جو اے چیز ءَ سپورٹ کت کناں، سپورٹ بکناں، مئے ڈاکٹرانی جو بلوچستان ءَ کائگ لوٹاں، جو بلوچستان ءِ مردماناں ٹریٹ کنگ لوٹاں، آیانی کمک کنگ لوٹاں، خاص کر لہتے مردم کراچی ءَ یا انچیں ڈاکٹرانی کرا شت نہ کناں، فائنینشلی آیانا پرابلم ایں، معاشی پرابلم باز ایں، اڑ و جنجالی باز ایں، تو بایدے کہ سپورٹ بکناں۔ باز باز منتوار تو اتکے اور باز وشیں ہیلتھی پروگرامے بیت، باز انفارمیٹیو پروگرام بیت بلکہ۔ گلی چاروکاں، امید کناں کہ مرچیگیں مراگش شمارا دوست بیتا۔ نی منا بزاں ماہلکا بلوچ ءَ دیتا اجازت، وتی خیال ءَ بکنیت، مار پت خیال ءَ الم ءَ بکنیت۔ منی نیمگا چہ نی اللہ میار۔